Чӣ гуфт? Ман вай бо он дӯст будем. Ма панҷ ҳар рӯз вай мехондем. Панзураи панҷким ба. Шеър мехондем, суруд мехондем. Баъд омадем пеши шӯрча, банги шӯрча. Даромадем. Баъд шеъри олучи мардак бад медидаст. Олучи гул механдад, духтар ба гул механдад. Бад медидад. Ман хонда будам ки пулош фақат нав неки. Аз бара худо гуфт ҳам пул гирд дигам шеър нахондам. Дар дилам зад шеър. Чанд пул дод? 40 сомон дод. Шумор кара аз бара худ дига гуфт нафаҳмам шеъра. Бо як бор дига нахондед бо 40 сомон? Ҳам ҳар як бор ки мегуфтам 100 сом шигирам нашуд. Хе мардум ко ҳар хел гуфтан мегирам бовар кунед. Худам инҷо омадам гӯшам қулф зада. Инҷа ҳамин хеле инҷо худаш перевал ба гӯш қулф мезанад. Инҷо якум бор омдосем гуфтедам? Не, бо худ инҷо қулф мезанад. Худо ҳаминҷо хеле хуше. Перевал ҳам хеле. Якта перевал бигиред ки ҳам бод ҳавои тоза ба якта. Ман ама оинатонам кушодам ҳавотон тоза мешавад. Ман ҳозир дидед мухлисои истарафшанетон занг задан ки якта суруд хонед гуфта. Баробари Имом Али Раҳмонов синаи анзотине бикшоде дарақ ба фуромадам нолиш кардам сангҳои дари хони таволиш кардам. بی بی عقب گذشتم بی بی جان و دلی من فدای نامی بی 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 میگو یا زنگیره دادری جان در ملکی پدر باشد و هم راحتی جان گاو تبرم و پادبانی دختر عاشق شده یم دونی ندونی دختر من خط کنم شاخی گاوت بندم خطای من خونی نخونی دختر. قان زنید молодец, офарин офарин. Ягон вақт ку ягон вақт шумо пир нашавед ки мардум пир мешавад, шумо хор нашавед ки мардум хор мешавад. Мухлисотон бисёр рост дига. Шумо як умр ҳамин сиҳату саломат фақат хонед. Ҳол инҷа бинед бозор агар яла бошад, бозори вайҷа инҷа бозор аст, медонед? Ҷо ҳамин дига аст, бозор аст? А шумо чӯ гам намезанед? Ин изок шидосе чи? Инҷа бозор ҳаст ҳозир. Агар бозор бошад, фрем як ҷур мекунед. Просто ҳамин чи мас ако ако просто чи асабам вайрон шуд ман ҳозир. Ако мака рӯз маку. Э сай накунак. Ҳа? Пауза главка? Кому? Бозор чизи? Инҷо як мор дидам худо зана. Як бозор. Се сол нафред, як тек нафред. Чивак? Як тек нафред, озман як буктиёшон гап занам. Якта чиз де. Кадр сарда чиз назар. Шумо душанбе нашу. Мешиносед? Одам ки? Шумо мешинохтед, шумо ине намешиносед. Шумо ҳамин намешиносед? Ҳамин одам ки мешиносед? Рост, не, бахудо, серьёзно. Шумо гӯш мекунед ҳамин одам? Одам эркинҷо Бинем ки шумо дар телефонашон дора ё не ҳамин одам? Ҳозир ҳамин якта ҷур мекунед, якта. Телефони ҳама ҳаст. Ма мегӯм ки ки бидем. دیگه رقص کردی. چه من؟ من همه موندم گوش میکردیم که 5 کیلومتر دیگه. من بابا خونم بندش. خبری های تلفن ما با هست. سیونکتون. من خونم رقص می‌کنیم ما. یخت جور می‌کنه. یخت ایستاد مرادف می‌گیره. ما می‌سیم می‌شناسید یا نه؟ ما شما یک مورد دوست آدم می‌شناسید یا نه؟ نمی‌شناسید؟ آدم نشناخته. بدی اینترنت کشید عباس خان. هم من حسن نامد ندی شوخ کسا. اینم شاگرد شما. شاگرد شما. برادر گیره جور کنه. خشو دار. 1 2 3 4 اولا گیره. ها گیره. حواله. مردم بی بی حق گذشتم بی بی جان و دلی من فدای نام بی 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 مگودی از زنگیره دادری جان در ملکی پدر باشد و هم راحتی جان. آقا استار بند نفرزه یا اون اینه مونا من خودمو کار رو فراموش نیستم سال استار بدی متبرم به پادگانی دختر شده‌ام داری ندانی دختر مفتونم به شاخی گاوندم خطای من نخونی نخونی دختر. ای خوشتومنی نغز و ماده دوست می‌دارد خوشتومنی گنده خدا بردارد از خونه برآمدی و دست کرداندی خوشتومن تر از ویچی که من ماندی خوشتومن تر از ویچی که من ماندی. براو براو وقتی دیگه کانال امید ویدیو مدریتون یوتیوب کانال امید ویدیو است. همین دوره ما همونجا میپرده. شما میتونید دستگیری میکنید. ما همه آدم برای معرفی کردن شهر خوجند گذاشتیم. یگان برنامه بد نه. همه جا جا. همه آواز گرفتن برای که اومد. رحمه الله اکبر. خدا کشویش داد. یک دیگه به خونه رکو. یک راست قط یک. زندگی زندگی آخر بگورم زندگی ده یک گله میخونم زندگی ای جیمش نه زندگی آخر بگورم میبرم گر نمیخوام بزرم میبرم رازی در چنگی عجب چون عقاب رای دورم میبرد. سود ندارد آن زمان فرزند و زن چشمی نابینا که کورم میبرد در پس نفسی بلا من روز شب دانه چی دانم چی مورم میبرم. سلامت باشتون. اکو انا این عباسجون چهاردورو این همون عباسجون بچه دیگه نوی عباسجون بچه اینم به موج نماشین بکو پدرکا من میچونم من حیران شما چی ندکو بودگش گرفتن گیره شو اه مخوره آوازه کو آوازه آوازه بزن نکنه دکو عجیب پوشیدن چی؟ حوالش میرینم من چه؟ این چی داد؟ من حیران شما می روی دیگهش گره ناز یک تیت میخوریم Гуфт ку будильник мекими чӣ гуфтанд? Одам ку рӯидагаша мегирад. Як дона гандум тиядам шукр карда. Имшаб худ нерв вайрон мешавам. Инҷа ҳастем чӣ бало кити шумо? Сабожа я вайрон. Сабожа ҷобаҷо кардан гиред гап. Шудос. Я бало кунед. Худо маҳкам шуд. Зӯр занед. Чӣ зӯр занед? Шудос. Сар касал. Айни сар касал. Э, акои Аббоси. Ман шумо тамошо барам шумо афсона хонед. Мақсад мани сар касал. Мақсад худам оддӣ рафтусем. Мардум хеле ҷои кофта мекарданд. Бо шумо ман ма чӣ оддӣ рафтам инҷо? Бо шумо ман пурсидосем ки кити мо кува мерад, шумо гуфтед ки ҳама меранд. Зӯр занед. Зӯр занед шачум. Ҳа? Шачум. Сиёякои гуфтагатон дидед? Дидам. Саб вайрон мешавад. Ассалому алайкум дӯстони азиз, тамошобинони муҳтарами канали мо. Ана он ваъдагие ки буд ки як рубоб тӯҳфа карда мешуд барои акои Аббос, мана ҳамин рӯз тақдиру насиб рӯзӣ карда буд аз мо. Бо акои Аббос дар шаҳри Хуҷанд қарор дорем. Мо ҳамин касро як ба сайри шаҳри Хуҷанд овардем. Ана имрӯз мо сайру гашт мекунем, тамошо мекунем. Акои Аббос, ана мо омадем, бовар кунед ин чизҳо ба хотири миннат не, дигару дигар не, танҳо ба хотире ки ҳамин шумо мухлисони акои Аббос хурсанд бошеду ана ҳамин шахс бо ана ҳамин рубоб бигзор солиёни дароз сурудхониву мусиқанавозӣ кунанду мову шумо аз ҳамин баҳра бурда бошем. Акоҷон, як савол доштам. Ҳамин ҷо падаратон номашон чи? Устохонӣ? Падари ман усто Абдуғафур, зиёда аз 48 сол аст фаъолият мекунад. Ҳунарашон кадед ҳама ҳозир 3 сол зиёд шуд ки шогирдашон ҳам таъмир мекунем, ҳам мефурӯшем, ҳам месозем, ҳамаш. Ман хеле хурсанд шудам ки шумо ин каса имрӯз гиром омадед. На самом деле ютуба ман бисёри вақт мебинам ки ин қадар гуфти русҳо ки внутренний талант дорад, ин на ҳар касе хел дорад. На буд. Хеле хурсанд шудам ки бо розигӣ гуфтам ки бачаҳо, на самом деле шумоҳо офарин, молодцы. Ин ҳунари ҳар кас не. Ин кас ҳоле гирифта, баъди ин кас худо хоҳад то наберашона мумкин мерад. Ҷояд барои ки асоби мусиқи худомо, ани худомо, производстви худомо, ягон хито, ягон чи не. Ловат бариду ҳама мухлисона. Беш як ҷавоб ташаккур акоҷон. Муваффақият. Ҳазор раҳмат ако. Акои Аббос, барои мухлисон якумин навозише ки мекунед аз ҳамин мағоза кунед ки ако хизмат кардам барои шумо, барои ҳамун торҳояшро таби дили шумо карда додам ва дигару дигар. Як навозиши зебо, як суруд бошад, суруд хонед ки мо ҳаловат. Албатта. Албатта, вообще беҳтарин барои он ки уже ана раҳмат. Тамошобинони муҳтарам, мана охир иди зано, иди баҳо, ана ба якта мехонед. Имрӯз иди модарон. Иди модарон, бале. Модарони азиз, сарбаланду хонаобод бошед, дар рӯи доғу ғаму ғуссаро набинед. Ҳар саҳар мехезаму ёдам ба ёди модарам, гул ба гул мепечаду ҷигар кабобам модарам. Модарам, ҷону дилам бе ту ҷаҳонро чоқ кунам эй. Ҳама меҳрам бо тую ман дигаронро чоқ кунам эй. Ҳар سحر میخیزم و یادم به یادی مادرم، یادم به یادی مادرم. آفرین. آفرین آفرین. یک جان تشکر. На самом деле овози хушрӯ доред, ҳамин қадар действительно ин бо назди шумо ва истода шунидан бо дигар хеле ки концертный зал ба мерид ва дигар хел вақте ки овози зинда ки мешавад, тем более под музыка уже мебурад, ин дигар хел. Аҳсан. Саломат бошед. Шумо муваффақият, бачаҳо, хушомадетон. Омада истон, мо хизмати мо ҳаминҷа. Барои падарка. Инаши сос медиҳед шумо? Ина ман бисёри канда мешудагиш ля мегӯям. Бале, бале. Вақте ки дута ман ин ми мешавад, ин шумо падарка. Тӯҳфа аз номи мағозаи. Саломат бошед. Исми беҳтарин. Ҳазорон раҳмат. Албатта, саломат бошед. Худованди карим ҳам вақт умратон дароз шавад, онҷо ба дар намонед, ҳам вақт кор пеш рафтан гирад. Амин. Аллоҳу акбар. Зинда бошед. Саломат бошед. Аку худо хоҳад беҳтарин. Ҳамин Хуҷанд ки омадед, албатта ҳатман дароед. Медаром, худо хоҳад. Насиб, насиб. Саломат. Намуна чока айман чист? Ҳукм мешиносед? Манам рубобам нав, худо шукр. Беҳтарин. Рафтем. Акош мо назми? Коротон со? Ҳар саҳар мехезаму ёдам ба ёди модарам, гул ба гул мепечаду ҷигар кабобам модарам. Модарам, ҷону дилам, бе ту ҷаҳонро чо кунам. Ҳама меҳрам бо тую, ман дигаронро чо кунам. Ҷонам, ҳар саҳар мехезаму ёдам ба ёди модарам. Хуштомани нағз домода дӯст медорад, худо бардорад. Аз хона баромадию даст гардондӣ, хуштоманатар аз ҳечи ки ман мондӣ. Ҷураш гиред, баландтар гирифтан гиред, натарсед. Мурдам биби, ба гузаштам биби, ҷону дили ман фидои номи биби. Биби мегуд я зангире додари ҷуно, дар мулки падар бошаду ҳамроҳат ҷуно. Баландтар гиред, акбар. Баландтар. Ромолчаи дода гет гулу гулкори, дар дастзанади овози булбулдорӣ. Шавдаври буром пишти шахи хирсхона, иштоқи шамои буром. خوشتومنی نغز داماد دوست می‌دارد خوشتومنی گنده خدا بردارد از خانه برآمدی و دست گرداندی خوشتومنتر از ویچی من ماندی خوشتومنتر از ویچی من ماندی هر سحر میخیزم و یادم به یادی مادرم گل به گل میپیچم و جیگر کبابم مادرم مادرم جان و دلم به تو جان را چا کنم مادرم جان و دلم به تو جان را چا کنم همه میرم با تو من دیگران را چا کنم هر سحر بخیزم و یادم به یادی مادرم شدم زارت و دیدارت بیا یک بار پدر جانم ندیدم آن دروغ سارت بیا یک بار پدر جانم مدارم نیست شینم گویم قرارم نیست گلی ریحان به دست آرم بیا یک بار پدر جانم پدر جان رحمت سلام باشید رحمت якта шӯхашо якта шӯхаше тедаше штома خوشتومنی نغز دوماد دوست می‌دارد خوشتومنی گنده خدا بردارد از خانه برآمدی و دست گرداندی خوشتومنتر از ویچی من ماندی ای مردم بی بی عقبه گذشتم بی بی جان و دل من فدای نام بی بی ای بی بی میگود یا زنگیره دادری جون در ملکی پدر باشد و هم راحتی جون ای گاوت برم به پادبونی دختر عاشق شده ام دونی ندونی دختر من خط کنم شاخی گاوت بندم خطهای من خونی نخونی دختر خطهای من خونی نخونی دختر خالیس برم به تو به بحر برم به تو دنیا به مثالی گل اندر نظرم به تو میگذری یک روزه در کوچه دردی من در کوچه این دنیا من میگذرم به تو در کوچه این دنیا من میگذرم به تو. زنده باشید. عزیز ما با آقای عباس دین باز در یک جا سیاحت داریم، سیر و گشت داریم، ما به سر ما رفتیم، چوپان‌ها رو خرسند کردیم. این نمایش ما برای یگان خیلی مسخره نیست. ما هنر آقای عباس رو میخوایم به بعضی‌ها نشان داده باشیم. یگان چیزی خطرناک و نیست. دوستانم همین چیز رو میتوانید ویدیوی پرش رو در کانال امید ویدیو در سامانه یوتیوب در مونده بود تماشا کرده باشید. ما با آقای عباس همون دوره‌های کودکی و خوردیشون رو به نوار گرفته و ساخته تیار کرده علاقه نشر کردگی هستیم، گذاشتگی هستیم. انا این نوارها خصوصا همین روزهای نزدیک پرداخته می شود. نام گروه امید ویدیو است. در تمام منظره های وادی زرافشان، ناحیه عینی، ناحیه پنجکند از همین روز سر کرده تا به آخر تیر ماه ما تمام کوه و کوهسار رو به نوار گرفته و در اینترنت نشر میکنیم برای تماشا. سلامت باشید. یگان خوب یک مچش بیاد ایمان بیایید خانه درایید شایی مهمان نگیرید بالا گذارید. اگر ما رنگ شما هنر می‌داشتیم می‌نواختیم می‌خوندیم، اما هنر نداشتیم. ای مهمان بیایید خانه درایید، مهمان بیایید خانه درایید، کفشای مهمان گیرید بالا گذارید، مهمان بیایید. ای دولونه به دولونه ای ما دولونه لبی دانه دناری دانه دانه دولونه به دولونه ای ما دولونه لبی دانه دناری دانه دانه نه در سفرم قرار نه در خانه عاشق است من دیوانه. ای مهمان بیایید خانه درآید، مهمان بیایید خانه درآید. ای سالی من و سالی دخترش هندونه کاش که تو را نصیبی من گردونه. از خونه برآمدی و دست گردانی شما نتر از چکی من ماندی. بیایید خونه درآید. یا با این رو نگاه کنید آخر کو کفشای مهمانه گیرید بالا از ناشر شدیم خونه خب قبول من برای شما از شدیم می مود زرافشونه گم نیست. اکو باید با ایروبر نگاه کنید. من کسی اسی پالی نگاه کنید ما هم پاک کنیم. نخلی باقی زندگانی با سمرگم کرده یم. لذتی کامی جوانی را شکر گم کرده ایم بی خبر ایوان مگو از راه اگر افتاده ایم بی عصا گردیده و نوری به سر گم کرده ایم هر سحرگه غنچه می روید به طرفی دشت و باغ غنچه خود منزل وقتی سحر گم کرده ایم مست آمدم شب یادی عقل خود بیگانه یا چی مجنون لیلی خود را مگر گم کرده ایم وارثی یعقوب گشتم دیده اسفندیار یوسفی منم زی قنانی نظر گم کرده ایم وعده صبرم نبودی حاجی و ترس و ویز خویش را می کشتم از من یک پسر گم کرده ایم من پسر گم کرده ایم. سلامت باشید. سلامت باشید. خداوند نگهبان شما. چا مزارا دارد. اخر خونه ما مزارها آبهای شیرین خوش مزارها دارد. ناله کنی ناله. اگه سر کپوتر شد تو سر کپوتر. هزار رحمت برای. مچو مچو. سرکم آوازم من؟ سرکت بعضی سرکت لیفتاف امت شا بمرم مچا چی آب داره آبهای شیرین خوش مزارها دارد داده مچا بمرم مچا چی آبها دارد آبهای شیرین خوش مزارها دارد. آها کی جوله میکنی ای آسینه گردون میکنی ای ناز و ادای دل برا بی بریحان میکنی مچا بمرم مچا شمال ها دارد مچا بمرم مچا شمال ها دارد آی شیرین خوش مزارها دارد. اکسیر خدا آمد سیر و خجان دیاد آینه دل را چون معجزی سما توتی شده حیرانی سخنای تو جانا بان لبی گویا زندگی آخر بگورم میبرد گر نمیخوام به زورم میبرم راضی آنا راضی در چه چون عقاب رای دورم میبرد سود ندارد آن زمان فرزند و زن رحمت اکبر سود ندارد آن زمان فرزند و زن چشم نابی ناکی کورم میبرد زندگی آخر بگورم میبرد گر نمی خواهم به زورم میبرد گر نمی خواهم به زورم میبرد Саломат бошед, саломат бошед аматон, саломат бошед аматон. Салом. به تو جهان را چا کنم همه میرم با تو من دیگران را چا کنم هر سحر میخیزم و یادم به یادی مادرم گل به گل می پیچد و جیگر کبابم مادرم. سلام. اکا همه آدم در ناحیه مسجد میشناسن؟ میشناسن. تو بلند زور شیره. ما زور جهان میشناسم بچه‌ها نمی‌شناسن. زمین ماند و زمین داران کجا رفت جهانگیر و جهانداران کجا رفت جان به کس دنیا وفاداری نداری وفا ماند و وفاداران کجا رفت به کرمانی تنش آزار ندیده ایوبی صابری کرمان کجا رفت تو را هم میبرم با اسب چوبین عطا ملا کریم گریان کجا رفت زمین ماند و زمین داران کجا رفتن. سلام. از آن روزی که مردم خدمه بگویم همیشه شما رحمته چشمی خوب خیام بینی ربومم دشک بش بخبره ربومم دشک بش هر دست سیاه سفیدک بس اگر روحت کند پرواز بیاید جانی بی خانه سر در خیز و تو زن در کناری دیگران میماند. را پاس پانا داشت. رویگر بر سری خبرش پارست خواندی. بهترین متی جامی سخاوت کن در این تک جمع رفت خون به کجا بودیم جا؟ دینا کجا بود؟ بازار چی کجا بود؟ دوستای عزیز، ما با همین سیر و سیاحت با اکای عباس در شهر خوجند رو به اتمام میرسونیم. راستی گپ ما نقشه هایمون دیگر خیل بود که در هر کجا یک به نوار گیریم سیر و سیاحت خود رو، اما میدونید ما برای چی کوتاه به نوار گرفتیم؟ راستی گپ اگر حقیقت حال رو گویم، من اصلا نمیخواستم که اکای عباس در بین انمو مردم رو سرودخونی کنند و مردم همگی به نوار گرفته باشند، چون که انا همین خلاصه رو همون وقت من برآوردم که در یک نوار اینترنتی من تماشا کردم، یک بلاگر برآمدگی بود و موضوعش تماما در دیگر مسئله بود و من به خودم کشیدم. راستی گپ در همین روزه کارمون و آدم از یک جهت راست میگفت و بعضی بلاگران مراجعت میکرد، میگفت که همین بعضی شخصان رو باید به نوار گرفته و در اینترنت نشر نکنید، به سبب که همون نسل‌های آینده آنها تماشا میکنند، درباره بابا و باباکلان خود میبینند، شاید به خودشان یگان جهت تحقیرآمیز قبول میکنند. از یک جهت همین هم درست است، اما امروزه آن نواری که ما در بین عامه کردیم در بازار پنجشنبه شهر خوجند، این خواهش خود اکای عباس بود. همین خیلی نه اکای عباس، خواهش من بود. ما هرچند خواهش کردیم که همین کار رو نکنیم، شما گفتید که نه، من برای مخلصان خودم یک سرود میخونم. وقتی که ما این کار رو سر کردیم، الکی انمون جوانان یا اینکه مردم ما رو نگذاشتن که ما رفته باشیم. راستی گپ اگر حقیقت حال رو گفته باشم گویم، یک چند کارمندان حفظ حقوق گویم ما رو کمک کردن از آنی که ما از درون مردم برآمده باشیم و راه خود را ادامه دهیم. باز مردم طلب میکردن، من اینجا نه این نه آن رو تنقید نکرده ایستادم، فقط حقیقت رو گفته ایستادم که مردم طلب میکرد که اکای عباس سرود خوانده و برآمد کرده باشند. عموما خلاصه گپ همین است که از سخنهای همون بلاگری که گفتم من خلاصه برآوری کرده نخواستم همه همون جایهایی که ما گشت و گذار کردیم به نوار گرفتیم، به نوار گرفتیم و نشر کرده باشیم، زیرا در تمام جایی که ما گشتیم مردم انا خیلی خواهش میکردن و جمع میشدن. من خودم رو ناجا حس کردم از سبب که خواهش خود اکای عباس بود. ما در بازار پنجشنبه یک کمک نوار کردیم. به همین خاطر مسئله دوم این است که دوستان من، انا همین شاید یگان جهت نوارهای ما به دل بعضی ها بد رسد، بعضی ها شاید خطا همین چیز را قبول کنند. تنها مقصد ما اگر بعضی آدم پیدا شود که به شما رحمت برای ما این برنامه را تهیه کردید و اکای عباس را با خود به سیاحت برآوردید و انا آن ربابه که وعده کرده بودید گرفته دادید، رحمت گویان هم نور دیده تاجی سر قبول. شخصان پیدا شوند که اگر نعلت خوانند که برای просмотр شده و اکای عباس را سرسان و سرگردان کرده با خود گرفتید و این خیلی فکرها داشته باشند هم نور دیده تاجی سر قبول. اما در دل و نیت ما یگان جهتی بدی نبود، یگان جهتی غرضناک نبود. ما راستی گپ خودمان هم مخلص اکای عباس هستیم، از سبب که اگر برنامه های ما با اکای عباس گذرد تماشابین زیاد تماشا میکند، ما انمون مقصد دل ما رو گفتم میتوانیم و شما باز میگویم انمی کانال ما رو دستگیری کردن میارزد. در حقیقت سبب یک تو است، ما همون وقتی که از همین کانال یوتیوب از حساب просмотр های شما که درآمد کردن رو سر میکنیم، Мо чӣ хеле ваъда кардем, аз се як ҳиссаашро ба ягон садақаи ҷория мебахшем, ба тану ҷони худамон сарф намекунем. Дӯстони ман, зеро ман медонам, ман дар даруни мардум ҳастам, ман наворбардор ҳастам, дар тӯйҳо аз тамоми табақаи ҷомеа хабардор ҳастам. Бениҳоят чизҳо ва касҳои ба кӯмак эҳтиёҷманд зиёд ҳастанд. Агар ин ваъдаҳои моро дурӯғ меҳисобед, ин чизро дар оянда худо хоҳад шумо хоҳед дид. Аммо ин рубобе ки мо ваъда кардему ба акои Аббос гирифта ҳам додем, ин чиз аз номи худи мо нест, дӯстони ман, ин барои худнамоиштиам нест, ин як ҳадя аст, ягон чизи бад нест. Ин ҳадя аз номи ана ҳамин подписчикон ва ононе ки тамошо мекунанду дастгирӣ мекунанд канали моро, аз номи ана ҳамин шумо аст, аз номи мо нест. Дӯстони ман, бигзор ана ҳамин рубоб як умр дар дасти акои Аббос ҷарангоз задаву дар хизмати мардум бошад. Ман фикр мекунам, ягон чизи бад нест. Агар бад расид, ман пешакӣ бахшиш мепурсам аз шумо. Ҷиҳатҳои бадиаш бошад, шумо гӯед, нависед, мо аз ҳамон чизҳо даст кашем, чун мо намехоҳем ба касе зарар расондаву ба касе боиси малоли хотираш гашта бошем. Акои Аббос, ман фикр мекунам, биёед аз худатон пурсон мешавем, чӣ таассурот бардоштед, ягон зиқ шудед бо мо имрӯз будан, ягон камбудӣ дидед, ягон хурсанд ҳастед, ки дар байни мухлисони худ ҳунарнамоӣ кардед, дидед мардум шуморо бо чӣ гуна як рӯҳияи баланд аз шумо пешвоз гирифтанд. Ҳамихел аст? Он чизе ки мо пешбинӣ карда будем, аз он чиз зиёд буду кам набуд. Акои Аббос, шумо хурсанд ҳастед аз ҳамин чиз? Ба подписчикон ва тамошобинони ана ҳамин канал аз номи худатон чӣ гуфтанӣ доред? Шумо чӣ гуфтанӣ доред? Обод бошам, хурсанд бошам, сарбаланд бошам. Мо дар хизмати шумо ҳамвақт гурӯҳи Умед Видеоро дастгирӣ кунед. Саломат бошед. Ягон агар акои Аббос бо мо будан ягон камбудӣ дидед, танқисӣ дидед, мо аз шумо бахшиш мехоҳем. Саломат бошед, саломат бошед.